سلام أونلاين مع فيديونا شعبية دفيرو مس فيدرال زقطملو عقمي يقولون دليتون يقولون كمون انتاي زبال زلو بريزيدنتي تقادالاي إسياس أفورك حكز فلتن قنوع مقدس مرتن مخانو بتدقاقام زمسكري يوم كم جم سواسل فيديو تاتالو حدش بيتسون تاليهم للشانل كلهم سبسكرايب ناقوركم جمرو كورة تازلتي اسكان غد نفتن فيديو تاتالو خسركم زب تقرأين زب إرتران زلو ركب كامي خاطريو أنجلات زلو بوحدو تسلسة بفلاح حزي عوانا انتاي زب الحساب اللو إرتران تقرأين كم هاجر كينا تبق جروبتنا كلنا زبه جو تجارو اللو نو كم إرتران كم يتيب كينا تبق جروبتنا كلنا زقبوا اليوم كم عينة بهجز اللوم تجارون اللو قلت يوم زتات تاريخاوي متأثر بحلاوي متأثر ونسلزلهم أو وش تحد هاجرون حقفوا ندلي نازل بهجز اللوم تجارون اللو بانا قط مالتي ناتكا بهجز أيو جورجو ኤርትራውያን ኣነ ከም ኤርትራውስ ምስ ተጋሩ እንታይ ዓይነት ዝምድና ክህልወና የድልን ዝብል ንውዕ ምስተንጉራብ ህዝብና ሰላም ክንገብር ኣለና እቲ 4 ኪሎ ከይዱ ዝግበር ዝምድና ብዙሕ ውፅኢት ኣይረኣየሉን ህዝቢ ኤርትራ ስለዚ ኣብቲ ጎረባብቲ ህዝቢ ዝግበር ከም ፅቡቅ ጌርና ኢና ንሪኦ ግን ኣብቲ ካልኣይትን ሳልሰይትን ሕቶኻ ክንሓልፍ ከም ጎረባብቲ ህዝቢ ጥራይ ኢና ንሪኣ ንሕና ኪኑ ትቕፅል ኣምቢሽንስ የብላና ብኤርትራ ተጋሩ ጎረባብትና እዮም ልክዕ ከም ሱዳናውያን ስለዚ ምስ ሱዳናውያን actually أزيهم ذكرارو بزبيهم زلوا أبتدهم تغيتك وعنقا زرقبو بحيوانو زرقبو زفال اليوم من كبيديتي أبدو بعض زلوا زبنا إيرترانا سودانا جن we don't have this kind of بحد أنتو دخونو دو قالوا ده زبال زي زربازي entertains قبريل لنا and the same mindset is زلوا إيرترا أفتقراي كون كله بوزم دنا مستقار كلونا just مس عفار كون كله عفار بحد كونه لو وين ينبلينا أفتقارو تراي مسينا نخطلو فولي بوليتيكا بلنا هنا كم ኤርትራ ኮይና ዛረብ كلهم مستقارو ዘለና ዝምድና ብሱዳናውያን ዘለና ዝምድና ከምኡውን ምስ ዓፋር ብህዝቢ ተሪኻዮ it's the same ጽቡቅ ጉርብትና ክልወና ኣለዎ ግን ከከም ዘለናዮ ሰላም ክትነብር ከም ትኽእል ድማ ኣብ ኩሉ ዓለም ንሪኢ ኣለና ናይ ግድን ኣይኮንካን ካብ ሓንቲ ሰበይቲ ተወሊድካ ዓቢኻ እውን እኮ ገዛኻ እዩ ዘለካ it doesn't mean ኣብ ሓንቲ ገዛ ተኣጓጊትካ ክትነብር ገዛኻ ጌርካ እውን ተኸባቢርካ ክትነብር ትኽእል ኢኻ ብሰላም ክትነብር ትኽእል ኢኻ ትሰርሕ ትኽእል ኢኻ ኩሉ ዝከኣል ክትገብሮ ትኽእል ኢኻ ነናትካ ሒዝካ ብዓይነ ኤርትራውያን ኣነ ከምእየ ዝርዮ ካብ ፖለቲካ ሰጊርካ ዘሎ እቲ ካልእ ካብ ጥቕሙ ኣብዚ ሕጂ ዘለና ካብ ጥቕሙ ጉድኣቱ ይረአየኒ ኣብ ነዊሕ ግዜ ላዕላውነት ናይ ከበር ተመዛበልቲ ናይ መለስ ተባሂሉ በቃ ኩናት ምእዋጅ እዩ ውድብ ጉባኤ ከተካይድ እያ ኩናት እያ بجتنا إلى قالنا كوينات يا هذا أصوخ ترك أمبل كم كان يتفضوا يهم الدقاق جميع يقرأ يقرط من الصوخ ساعة من تاع ساعة كلها تقرطم يخوني فعلا سلاز السخ انت يكون زين خليه ون تكونس بقى سرعتي هالونا أيو سرعتي هالونا محدار أنت حرسي ذكري يعني دحرق نداي جزء توصلنا صنعتها كاينة أنا وردنا يجلس صنعت والدتي كنقبر سكسل في نقبر أبز بخينا حتى تلنا هذا حموش تميتش دوش تميت سبعة كيو ناس كنا زار ربمو توم مهارات 4 قلن زخون مهارات لازم نعم زوم صلنا حق ديولنا كنطير عوي عد مسكرنا ناوي حموش تميتش دوش تميتي بمولنا أنا نوصيله وحج مزيو وحج ريخم ويخم زي فاليديت غيرون تتعشوا من عيلنا طبعا هسال نقر خوينو عوي عد مسقبرنا عدوا نقصمن كنقبر لنا خيدنا عدوا نقصمن يتقورواني لومنا با مسابينا صقيمنا تملسنا عدقرات كيدنا مقاله خيدنا ماچو خيدنا حزب زبول نقر سمعكم ويخم تزرعهم تاريخ الزاربي لا يكون እቶ ሕጅ ምስ መፀ አንጉዖም መፍሳስ ጀሚሩ ናይቶም ንትውድብ ጆሆ ሒዞም ክንቃሳቅሱ ዝደልዩ ዝነበሩ ሓይልታት አንጉዖም መፍሳስ ጀሚሩ ተንቀጥቂጦም ምክንያቱ ህዝቢ ትግራይ ብግልፂ ተዛሪቡ ከምዚ ኢልና ክንነብር ኣይንደልን ኣብ ኩለንተን ኣኼባታት ክልተ ኣንምስቴካብል ዝኾና መልእኽትታት ይሕልፉ ነይሮም ሓደ ሰላም ኢና ንደሊ ይብሉ ነይሮም ናይ ኩናት ምውጥዋጥ ይርዩ ስለ ዝነበሩ توي ملس يروي سلازنورو نشعبيا ودخدخ يروي سلازنورو
ذا من قد زي من قدنا نخينات عين دلين يلوم كاليتي بتوز مسأنا يوم نايم محدار من قد كن كده يندلن ثم محدار كل وقت ندلينا يلوم زين ينتنهزون حزنا نخزلنا قدات أبي أحمد ميوقع البت أنا رجعت أني من أنا 100% 100 مليون percent هذا اللون أنا 100 مليون% شو هذا اللون كده 100% رجعت أني أبي ندمي وقت السون دميلو 100 مليون% 100% على له 100% كده رجعت أني أبي بقربون دمي وقت الناس دمي وقت بتنقلا قيتها ردا እንዳለው በመብረቅ በምናምን እንዳለው አልናገርም ይወገዳል ሌላ ቋንቋ የለውም የተናገረው ቋንቋ አናሎጂው ትክክል አይደለም የብርሃኑ ነጋና ምናምን ያለው አይደለም ብርሃኑ ነጋ አይደለም ኢትዮጵያ ምድር ላይ የገጠመ ብርሃኑ ነጋ አስመራ ነበር ቀጀላ አስመራ ነበር አሁን ኢትዮጵያ ምድር ላይ ያለ ኃይል አለ ሁሉም የራሱ ኮዝ ያለው ብር ፈልጎ ምናምን ፈልጎ የኢሳት ገንዘብ ሊበላ አስመራ የሚመላለስ የነበረ የግብጽ ገንዘብ ሲበላ የነበረ ምናምን አይደለም የራሱ ኮዝ በየፊናው የተሰማራ ሰው የኦሮሞ ህዝብ ተገሎ ምንድነው እየሆነ ያለው ሰው ገሎ የሰው አንገት ቆርጦ እንደዚህ ያለው ሆ ያለ የሚሄድበት ሀገር የፈጠርክ ነው አብይ አህመድ አሊ የሰው አንገት እዚህ ላይ እንደ ጀግና ቆርጦ ሰው ገደልን ብሎ በአያጭ ነው በዚህ አያጭ ነው ሲሄድ ነው የሚሄድበት ሀገር ነው የፈጠርከው ኦሮሚያ ነው ይሄ ኦሮሞ ተመችቶታል ሞቱማ ኦሮሞ እያልክ የምትቀልድበት ተውት እንዲ አያ እኔ በዚህ በኩል አያ ጭኖ ምን ያለው የኮንስትራክሽን ድንጋይ ተሸክሞ በዚህ በኩል ሚዛኑ እንዳይስት አያ እንደዚህ አድርጎ ተመሳሳይ ኪሎግራም ያለው እንደዚህ አያ ጭኖ ሲሄድ ነው የምናቀው ወይ አንድ ጀሪካን በዚህ ወይ አንድ ጀሪካን በዚህ ከገጠር ውሃ ሲቀዱ ነው የምናቀው አስከሬን በዚህ በኩል ይዘ ወደ ገበያ ይውልኝ ብለ የምትሄድበት መንግስት የፈጠርከው አንተ እኮ ነው እና ይሄ መንግስት ይሄ ስታተስ ኮ ሊቀጥል በእንደዚህ አይነት ኢትዮጵያውያን እየተሰቃዩ የሚኖርበት እድል አስቀጥላለሁ ነው በሪ አንዳይክ አይሆንም ይሄ ለዚህ ነው ኦሮሚያ አማራ ክልል እንደፈለከ የቀጠቀጥከው ትግራይ አንቀያስከው ትግራይ እንደዚህ ነዳጅ ካልክላው ደሞዝ ካልክላው ምንም ሸቀጣ እንደዚህ እንዳይሆን ትግራይ በእንደዚህ አይነት ትግራይ ሊቀጥል ነው ኤርትራ ወረርኩ መጣውል ምናምን እያልከው ሊቀጥል ይሄ ሊያስቀጥል ትፈልጋለህ ኦሬዲ እኮ ጦርነት ከፍተህባቸዋል እኮ አሰብ በቅርቡ እናመጣዋለን እያልኩ እኮ ነው በቅርብ ይሄ ጦርነት እኮ ዝናሽ በቅርቡ ወስዳታለሁ የሚል አንድ ኢትዮጵያ ምድር አንድ ባስጣና ይኖራል አይኖርም እኮ ከየት በኩል የክፍላቸው ያልጋቸው ጉዳይ የራሳቸው ጉዳይ ነው ግጭ ቀዳማ ቤት የምትባል ነች የሀገሪቱ ጠቅላይ ሚኒስትር ባለቤት ነች አንድ መጥቶ ይመኛታል እንዴ እቺ ሴትዮ አይመኛትም እኮ ነውር ነው ታዲያ መጥቶ ጅማ የኔ ነው ይልሃል ማንም ሰው ተነስቶ አይልም እኮ ጦርነት ከፍቶብሃል ማለት በኦሮሞ ህዝብ ጦርነት ከፈተ ማለት ጅማ አባጅፋር የኔ ነው ካለ ጦርነት ከፈተብህ ማለት ነው አሰብ የኔ ነው ካልከው ጦርነት ከፈተብህ የጊዜ ጉዳይ ነው ነገ ነው ከመይቀጥለው አመት ነው አንድ ወር ነው ብቻ ነው እንጂ ጦርነት እንደከፈትክበት ያቃል እሱ ደግሞ በአመቹ ሰዓት መንገድ በፈለገው መንገድ በዲፕሎማሲ ነው በአካል ነው በድሮን ነው በመናምን ነው እንደሚገጥሙ ግን አትጠራጠሩስ የኩዴታ ጉዳይ ከኩዴታ ሳንወጣ ወደ ወረደ ተሄደ ይያለ ብዙ ሰው ይያለ ሰላም ነኝ ብሏቸዋል ወደ ወረደ ሰላም ሻዕቢያ ደፊሩ ምስ ፌደራል ዝገጥመሉ ዓቅሚ የሉን ድሌቱን የሉን ታግጥም ካብ ድንበር ካብ ዶብ ኤርትራን ኢትዮጵያን ንራያ ወገን ወሎ ወገን ትኸደሉ መከላከያ በሃበ ተራኸበ ድንገት አትዩ ኣብ ትግራይ ዝረግረገሉ አዘ ኤክስፔንስ ኦፍ ናይ ተጋሩ ደታት ተጋሩ ህፃናት ማለት ሁነታት ክፈጥር ኢላ ሕዝብ ዘሎ ባይዘ ምዕራብ ክኸዱ ድሌት የሉን ምዕራብ ተንቀሳቂሶም ከፀጉዑ ወይ ኣብ ፌደራል መንግስቲ ናብ ተሰነይ ባርካ ወገን ስለዚህ ተኻለ መጠን ተኹሲ ካብኡ ከርሕቕ ተኹሲ ግን ንሕና ክንስሕና ዝገብር ኣሰራርሓ ይኽተል ዘሎ ሻዕብያ ሶ አትሊስት ፌደራል መንግስቲ ኣብዚ ጉዳይ እዚ አጋጣሚ ተረኸበ ኢሉ ድሌት ዘለዎም ሰባትም ዘሎ ፈልጥ እያ አትሊስት ቀዳማይ ሚኒስትር ናብ ውግእ ከኣቱ ድሌት የብሉን ኣለዉ ሕዚኣ ካብ ተረኸበት ሓደ ነገር ክንገብር ኣለና ዝብሉ እዚኣ ዘይምዃና ኣብ ገገሌና ብጣዕሚ ጓሂ ዝፈጥር እዩ ዋሕደ ነገር ተገይሩ ዕድሞኦም ክሓፀረሎም ግን ብቓልስና ክነሕፅር ንኽእለሉ ዕድል ክንርኢ ዕድሉን ዝፈቅር ስለ ዝኾነ ፕሬዝደንተይ ተጋዳላይ ኢሳያስ አፈወርቂ ሓቂ ዝፈልጥን ቁኑዕ መገዲ ዝመርፅን ምዃኑ ብተደጋጋሚ ዘመስከረ
ازلوم زبسركم منبار وتسيت نايتي نروح طمه مريحنت لومي معره صنبلنا صنتنا ابلعل اجداس تغوناصفنا يعوتينا من صنبل زلنا امريكا ابلعل ايرترا بيراتو زنبرت اجدا العلاطولا رقحاو باي زي اجداس السقمتي اجداسنتو ايرتران امريكان بسفح دما نغرنا افريقان عالمني بيناو اجداتات التاو سعميناتو رئيس لزغونه وبزحات مرحت هاجراتن ودباتن صلوت سباتن كنن صنحس لزغونه ابواتنا بزح كنزاربا قداسي كونن نصور سلازغونه ملعل اجدا امريكا كن زريو عب قدال السدما حق حسكا امتكلكا صنيعخا زغبا واغا خفيلكا اموداتو خم تعوت زبيرترا اقراج مجد زيكونه نتنوحين مريرن جنكا قنوع مجد خنزمرصن بجبر رئيلو كمزي كبر بريزيدنت ام جمرتانا طنت بانديرانا ابتا زيت السبرت زنق حق تسقيلا الله زبولو حجون بانديرانا ابتا زيت السبرت زنق حقي دميقان توريقان تسقيلا بانديرانا ابتا زيت السبرت زنق حقي نسقلا لنا ኤርትራን ምልዓል እገዳ ኣሜሪካ ኣመልኪታ መግለጺ ኣውጽያ መንግስቲ ኣሜሪካ ምስ ኤርትራ ዘለዎ ዝምድና ንምምሕያሽ ኣብ ልዕሊ ኤርትራ ኣምቢሮ ዝጸንሐ ቤናዊ እገዳ ከልዕልዩ ኣብ ዝበሃለሉ ዘሎ ግዜ ኤርትራ ትማሊ ብመንገዲ ሚኒስትሪ ዜና ኣቢላ ምልዓል እገዳ ዝብል ጋዜጣዊ መግለጺ ኣውጽያ እቲ ጋዜጣዊ መግለጺ ኣብዚ እቲ ንልዕሊ 20 ዓመታት ኣብ ልዕሊ ኤርትራ ዝጸንዐ ዘይምኽኒ እገዳታት ንኽልዓል ስጉምቲ ናይ ሙሳድ ተገዳስነት ከም ዘሎ ዝእመተሉ ዘሎ ህሞት ንታሪኽነት ዝበሃል ዘሎ ቅኑዕ ኣንፈት ንምትሓዝን ንድሕሪ ተመሊስካ عتب جمجام مكياد أقداسي بمبال أبلعلي إيرترا استنبرة جدا أبجاجسون زحلفوا مسرحنا رديو جازيت أو مجلس مينستر زينا إيرترا أمودة تغلتش حنشعتنا بكنيات كريسماس من محضر أوباما زفا بروخان زدف آلون زخونة جبت ويمرتع زينا برو زخونة حقا ومسرح زي تختلع على جدا بسنبايتوت التحبرات هجرات تبين دحر مبال إيرترا موجتاو كننا نايزو سنة أغرب 5 نبرت قليتو أتجازيت أو مجلس قاتلو أبتجزي فدريشن روسيا وكيل أب نيويورك نايم محضر أوباما علاق ملء بملء مدقافو كمو ناي تشاينا وكيل كاس سماوي أب ستيشن أب تجهد علاق مقبارن زقرن فتصامي مبارقليتو أتجازت أو مجلسي ناي مينستر زينا قاتيلو دحري ناي 9 عمتات عنا وصعبينات ناي تعلق وجدا أب كلتشن 10 شمونتن الجدا يلا على اللوم استبهلو ولاكوا دونجيز متصوتا وسقومتن تنبري إيرترا يقنيلنا أيبلتنيلو أتجازت أو مجلسي من انتحاكن فتحن كراجاجز بقدمو سلمتا الجدا كملست ألا بغريبا دحر مبال زاجيت جن سلمتا قبل على إيرترا الجدا كم استنبره ملس 5 توها بجليتو أتجازت أو مجلسي وسيخو نشباب زرقب زنبرن زلون منيو ناي علق الجدات حتى تخاب محجي يقربيلو غازيتو مجلس مينستر زينا إيرترا كما قتلتا زنبع حرياتات من محضر بايدن نعملو أب كلتشن 21 على قصي حقاو بيناو إجراتات قبل على إيرترا وسينو دحر مبال نازنا كلتشن 21 وسنة انقاتن قرحنتن زبقسو على غينير بمبال أب جيزيو كاب إيرترا خناني بمبرأ كم استمكتا قليتو أتغازيتو مجلسي أب زحلفة معالتات من محضر بايدن زبينو على إجرات العيلو تباهلو دقيمنا فتحي رقاقز دقسي بايدنات كيمالالس فوسا زنبع بوليسيتاتي قبر بمبال مجلسي هبون أتغازيتو مجلسي مينستر زينا أب زغنيات زيت بحبرات منقسات أمريكا استبين زي حقاون بيناون اجراتات اب قربا غزي كل علي زبل صبصباتالو بمبال از سقومت زينت غوي بوليسات بزلاقنت بمقران فتح حقاونت رتعي زرغاغص كخون تسفان قبر كبل حسابو دمديمو صبصبات وول ستريت جورنال حيزو اب زوت صحف ممحدار دونالد ترامب مستاب جماجم كيح بحريز نو حوانت كاب زحازه هاجرات زخونت ايرترا زصانح زمدنا كتم حيش كم زو سنت اب زحلفه معلتا تغليص نيرو أتا معكن زينا فليلو أخ منقسي أمريكا بأفريقيا ماساد بلوس نمزنو حلفتو وصاو قديات أمريكا بزقالوصو حبريتا أمريكا نتقبل على إيرترا تنبيرو زلو بينا وزي حقا وقلا كتالعلو وسينا حمزلا أرديون بمسارة التيسا زرقا حبريتا من محدار ترامب كم أكال نايتمس إيرترا زلو زمدنا نايم محياش مدبات قبل على إيرترا تنبيرو زلو أقلا بملعالك الجمر زلو دلاي كم زقالت ستحبيرون نزل سعيبيو خا منقسي إيرترا بمنقدي منستر زينات مالي شدشا قنبت ملعال أقلا بزبلا رأسي غازيت أو مقلتي أوتيون هذا جن وعلى بريتوريا فريسلو حنت عباي زي قداي زل على هذا اللي هو أنا مغنيات وعلى بريتوريا أفريسو مولو ما أهلا من قصة فريسو لو ميمزارو أي حنكون قاموا كلو مغنياتو أفتو على بريتوريا زلو مسارتوي
ስምምዕነታት ኣፍሪሶም እዮም ምስ ሻዕብያ ጽምዶ ኢሎም ተጸሚዶም ኣለዉ እዚ ኣብቲ ናይ ውዕል ፕሪቶርያ ብግልፂ ዝኽልክል እዩ ናብ ሱዳን እናኸዱ ምስ ቡርሃን ወደኽደኽ ይብሉ ኣለዉ እዚ እውን ኣብቲ ናይ ውዕል ፕሪቶርያ ካብ ሕጊ ወፃኢ እዩ ብዝኾነ ይኹን መንገዲ ዝመፀ ጊዜያዊ ምምሕዳር ኣብ ትግራይ ክቆም ተባሂሉ ስምምዕነት ተገይሩሉ ብኡ መንገዲ ንኸድ ነበርና ኣፍሪሶም ናይ ቀደም ነበረ ሕጊ ዝሓለፎ ማለት ዘይሕጋዊ ዝኾነ ቤት ምኽሪ ፀዊዕና ኣለና ኢሎም